دیوان کہ اڈ دئیگ بوتا، اے ہال ءِ تہا دیوان ءِ مزنیں ڈپٹی کمشنر نوشکی جناب امجد حسین سومرو صاحب، اسسٹنٹ کمشنر نوشکی جناب واجہ ظہور احمد بلوچ صاحب، ای ڈی او ہیلتھ ڈاکٹر صاحبزادہ فرید احمد صاحب، سابقہ ایم پی اے گون اے دیوان ءَ ساڑی انت واجہ میر شبیر احمد بادینی صاحب و دگہ تمام آفیسر صاحبان۔ مرچی کلی کچہری، کلی کچہری مطلب ایدا نندگ ءَ ما کمیں اوپن گپ جنن، کمو تنقید ءِ نیمگ ءَ رون، دلا مکنت۔ شہ مچاں پیش من ہمے گوشگ لوٹین، اے ٹیما نوشکی ءِ سٹی و میتگاں بجلی ءِ مسئلہ باز گمبھیر انت۔ ہمے ایکسین صاحب اترا مطلب یک منسٹر یدا تصور کنگ ءَ تہ انت۔ دو سئے روچ دیما اما دہی فیڈر والا شتن، باقاعدہ ہمے کمپلین اتت، حق بجانب اتت۔ اما کہ است آئرا گوشتن عوام سراپا احتجاج انت، اگر احتجاج بی تو امن و امان ءِ مسئلہ خراب بین۔ گوشی شمئے مسئلہ چے انت؟ تو اما آئرا بجلی ءِ گوشتن، گوشتے کم سے کم دہی فیڈر را 6 گھنٹہ رسی ٹائم ٹیبل ءِ مطابق۔ ڈپٹی کمشنر صاحب، ہمے مخلوق دبوج کن، افطاری کن، تراویح کن، آرام کن، دہی فیڈر آں کہ است ہما ٹائم بجلی رسی۔ افسوس ءِ مقام ہے۔ دومی ڈپٹی کمشنر صاحب علاقہ ءِ تہا ماشاءاللہ اسپورٹس اور لائبریری ءِ سطح باز جوانیں کار کرتا۔ من ہمے لوٹین کہ دہی علاقہ انتا اے ٹیما اسپتال اور اسکول انتا پسماندگی ہم است، چوری ہم بئیگ ءَ تہ، دزی ڈکیتی۔ اور ہمے پورا ڈسٹرکٹ ءِ تہا اے ٹیما خواتین ٹیچران ہما یک گاڑی یے با پریر منا ڈرائیور توارے کو، گوشی شما سوشل ایکٹیوسٹ، سماجی مردم ہمے کلوہ دیما ببرت۔ یقین کنے آ گاڑی ءِ تہا من ہیال کرتن کڑک کتت۔ پادان ایر کرتن ہما گدان ایر کرتگن۔ کم سے کم حکام بالا گوشگ بہ بی، ہمے میل فیمیل اساتذہ کرامان ہمے وڑیں سہولت بہ بی، تاکہ کہ است آ ٹائم ءِ سرا برون، آ دہ کہ است علم و دانش بدین۔